اللہ فرمیندے، اے جیڑھے ویلے میݙی بارگاہ اچ آسی، پہلا پہلا گواہ ایندی زمین ہوسی، جیڑھی زمین تے آکڑ کریندا ہئی، جیڑھی زمین تے چل کے زندگی بسر کریندا ہئی، جیڑھی زمین دے رولے پیندا ہا، جیڑھی زمین دے بارے دعوے کریندا ہئی، میݙی زمین ہے۔ یومئذ تحدث اخبارها، دکان آلے چار مرلیاں آلی زمین گواہی کھڑی ݙیندی ہے۔ یومئذ تحدث اخبارها، بیٹھک دے کمرے آلے ݙو مرلیاں آلی زمین گواہی کھڑی ݙیندی ہے۔ یومئذ تحدث اخبارها، اپݨے مکان آلی زمین، محل آلی زمین گواہی کھڑی ݙیندی ہے۔ جیڑھی جیڑھی جا تے ٻہہ کے تاش دیاں محفلاں لیندا ہا، ساریاں جائیں گواہی کھڑیاں ݙیندن۔ اللہ فرمیندے، ہک تاں اے ذہن اچ بݨا جو قیامت دا ݙینہہ برحق ہے، ݙوجھا ذہن اچ اے بݨا کہ تیں میݙی بارگاہ اچ آوݨے، تے تریجھا اے وی ذہن اچ رکھ کہ تیݙے گواہ میں اللہ پیش کریساں، اپݨے جرم تسلیم کریسیں تے سزا ݙیساں، جے تئیں تسلیم نہ کریسیں میں سزا نہ ݙیساں۔ ہو سڳدے توں تسلیم نہ کریں، میں سزا ݙیندا رہواں، دنیا متاں میکوں ظالم آکھے، ایں میں کائنا کریساں۔ ہک گواہ دی نہ منیسیں، میں ٻیا گواہ پیش کریساں، ٻیا نہ منیسیں، میں ٻیا گواہ پیش کریساں، ٻیا نہ منیسیں، میں ٻیا گواہ پیش کریساں۔ جیڑھے ویلے اقرار کریسیں اپݨی زندگی دے جرمیں دا، ول میں اللہ تیکوں سزا ݙیساں۔ قیامت آلے ݙینہہ بندے دا پہلا گواہ بندے دی زمین ہوسی۔ زمین۔ ہݨ ایکوں کیویں بندہ مطمئن کرے؟ ایکوں کیویں آکھوں بھئی تیکوں 10، 20 روپے ݙیندے ہیں، ساݙے حق اچ الاویں، اے تاں بے جان ہے، اے تاں سݨدی نہیں، اے تاں اللہ دی سݨدی ہے۔ اے تاں ساری سمجھ توں ٻاہر ہے بھئی زمین کوں کیویں قائل کروں۔ اللہ آہدے ہݨ زمین ہے نا جیڑھی، اے گواہ ہے، ہک ہک چیز شیشے آلی کار سامݨے رکھ ݙیسی۔ اللہ میݙی پشت تے اے بندہ زندگی گزار آئے، 60 سال، 50 سال، 70 سال، تے اے کم کر رہا ہے۔ ہاں بھئی، حال ݙے ہݨ، منیندیں زمین دی ڳالھ؟ تے بندے دی تے عادت ہے انکار کرݨ دی۔ نہ سئیں، توبہ ہے۔ اے اللہ کائنا، ایکوں کہیں پٹی پڑھائی ہے؟ میں جیہاں شریف آدمی کوئی کائنی۔ نہ، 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 اے غلط ڳالھ ہے۔ اللہ فرمیسی، ٹھیک ہے، زمین غلط آہدی پئی ہے، چلو اڳتے ٹردے ہیں۔ اللہ تعالیٰ نے ول ݙوجھا گواہ پیش کر ݙیوݨے۔ قرآن گواہی ݙیندے۔ ݙوجھا گواہ، ہݨ گواہ سݨدے ہو سارے۔ اللہ تعالیٰ نے فرمایا، ان علیکم لحافظین کراماً کاتبین یعلمون ما تفعلون۔ اللہ فرمیندے، او وے فرشتیو، میں اللہ نے تہاݙی ڈیوٹی لائی ہئی، بندے دے کندھیاں تے تہاکوں ٻلہایا ہم، قلم تے رجسٹر تہاݙے ذمے لایا ہم۔ جݙاں دا اے بندہ شعور وچ آئے، تہاݙی ڈیوٹی انہاں دے نال ہے، ݙساؤ کیا کیتے وے؟ آہدن، اللہ سوہݨیا، اساں حاضر ہیں۔ اے اٻاسی ݙیندا، اساں او وی لکھ گھندے ہاسے، نچھ ݙیندا، اساں او وی لکھ گھندے ہاسے۔ اے واش روم ویندا، اساں او وی لکھ گھندے ہاسے۔ اے مذاق کرے ہا، اساں او وی لکھ گھندے ہاسے۔ تیݙا جو آرڈر ہا، اساں ساری زندگی، اساں سمݨ کے تے پاک ہاسے، اے سمدا ہا، اساں لکھدے ہاسے۔ اساں تے کھاوݨ کے پاک ہاسے، اے کھاندا ہا، اساں لکھدے ہاسے۔ اساں پیوݨ کے پاک ہاسے، اے پیندا، اساں لکھدے ہاسے۔ اساں پاوݨ کے پاک ہاسے، اے پیندا، اساں لکھدے ہاسے۔ اے جیڑھا جیڑھا کجھ کریندا، شادیاں تے ویندا، غمیاں بھگتیندا، سفر کریندا، حضر کریندا، اے ظلم کریندا، زیادتیاں کریندا، یا کہیں نال نیکیاں کریندا، صبر کریا یا بے صبری کریا، شکر گزار بݨیا یا ناشکرا بݨیا، اللہ، اساݙی جیڑھی ذمہ داری لائی ہاوی، اساں ہک کتاب تیار کیتی ہے، ایویں سمجھو اساں ہک ویڈیو بݨا گھدی ہے، ہک ہک ایندی زندگی دا انداز اساں محفوظ کیتا ہویا ہے۔ اے نامہ اعمال ہے۔ اللہ سوہݨا ول نامہ اعمال ایندے سامݨے رکھ ݙیسی۔ اللہ فرمیسی، ہݨ فرشتے وی آہدے کھڑن، زمین وی آہدی کھڑی ہے، جے انہیں ݙوہیں دا انکار کریندے ہو تے نامہ اعمال چا کھلیندے ہیں۔ جے منو چا تے چپ چا کریندے۔ اے کتھاں منیندے؟ مار گھتو ایکوں۔ منیندے ݙیوایا وسایا ݙتا زید بکر، اساں حاجی منیندے؟ مار سٹو ساکوں۔ منیندے کائن۔ کر جو کھڑسوں، منیسوں کائن۔ اللہ، زمین غلط آہدی پئی ہے۔ زمین کوں کیا پیا، میں کیا کیتے؟ اچھا، فرشتے؟ فرشتے، نہ، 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 میکوں پتہ ہی کوئی نہیں فرشتے دا۔ اچھا، ہݨ کھولوں نامہ اعمال، اے تریجھا گواہ ہے۔ زمین گواہ، فرشتے گواہ۔ اے جیڑھا جوان ضدی ہے، نہ زمین دی منی ہے تے نہ فرشتے دی منی ہے۔ ہݨ جیڑھا زمین فرشتے دی نہ منے، او ساݙی منیسی؟ اساں اوندے اڳوں تے ایویں سمجھو وت چٹکی دا کھیل ہے۔ مولویاں کوں تو ہتھ دی میل سمجھدے، آہدے جو لوئیں کہ میں آپ تکڑا۔ او اتھاں کہیں دی منیسی؟ او آہسی میں جیہا مفتی کوئی کائنی۔ زمین دا چٹا انکار، چٹی چٹ تے۔ نہ سئیݨا، اے غلط آہدی کھڑی۔ فرشتے وی صحیح کائنی آہدے کھڑے۔ ݙو گواہیں دا انکار۔ اللہ ہی جب تک اے منیسی نا، او تئیں اللہ سزا نہ ݙیسی۔ تاکہ اے منے، آپ اقرار کرے۔ اللہ تعالیٰ فرمیسی، چلو بھئی فرشتے ہو، ایندے سامݨے کھولو ایندی کتاب۔ اے کہیں ٻئے دا حال نہیں کھڑا ݙیندا، میں اپݨا حال کھڑا ݙیندا جو میݙے نال ایویں تھیسی۔ متاں آکھو اے کہیں ٻئے جوان دیہاتی دا حال کھڑا ݙیندے مول صاحب۔ ساکوں تاں سݨویندا کھڑے، حال کہیں دیہاتی دا ہوسی۔ ایں نہیں، میݙا حال ہے، میݙا۔ میݙے زمین میں گواہی ݙیسی، فرشتے گواہی ݙیسن، میں انکار کریساں۔ اللہ تریجھے گواہ کوں پیش کریسی۔ اللہ فرمیسی، اچھا ایویں کرو، چاؤ کتاب کھولو۔ کتاب کھل ڳئی ہے، بندہ سامݨے کھڑے، ݙسو کیفیت کیا ہوسی؟ جݙاں بندے دا سامݨا ہی اللہ دے نال ہووے تے رب دے سامݨے کھڑے تے چٹا انکار کھڑا کرن، کیا کیفیت ہوسی؟ سورج سوا نیزے دے برابر ہوسی، زمین تانبے آلی کار گرم ہوسی، جسم تے کپڑے کائنا ہوسن، رشتہ دار اپݨے پرائے بݨے کھڑن، کلہا کھڑے تے جند ساری قہر وات آئی کھڑی ہے۔ اتھاں تاں کہیں ویلے پتر دا بہانہ، کہیں ویلے دھی دا بہانہ، کہیں ویلے ذال دا بہانہ، کہیں ویلے ہٹی دا بہانہ، کہیں ویلے بیماری دا بہانہ، کہیں ویلے کوسے دا، ککھ نہیں ریہا، کلہا کھڑے حساب ݙیندا۔ اللہ دے سامݨے کھڑے کلہا، نہ بندے ریہن، نہ ملازم ریہن، کوئی نہیں ریہا۔ زمین دا انکار، ہݨ اپݨی بھیڑی آپ کھڑا بھڑدے۔ اے تاں دنیا دیاں عدالتیں دا علاقہ۔ اتھاں تے کتھاں اللہ تعالیٰ دی عدالت ہے۔ زمین دا انکار، فرشتیں دا انکار۔ ہݨ تریجھے گواہ دی واری آئی ہے، اللہ فرمیسی، اقرأ کتابک۔ ہݨ ذرا اکھیں کھول، میں نہیں آہدا، آپ ݙیکھ، پہلا صفحہ کھول، پہلا صفحہ، اقرأ کتابک، پڑھدا ویندے۔ اچھا، ݙوجھا صفحہ، او یاد آندی پئی ہے ساری پچھلی میموری۔ تریجھا صفحہ، چوتھا صفحہ، صفحے سارے پڑھدا ویندے۔ اقرأ کتابک، ول ول پڑھ بھائی، آپ چا پڑھ، آپ پڑھ ذرا۔ کفیٰ بنفسک الیوم علیک حسیبا۔ اڄ تیݙے حساب واسطے ایہا کتاب ہی کافی ہے، نامہ اعمال وی کافی ہے۔ آپ پڑھ، تیں کیا کجھ کیتا ہئی۔ اللہ قرآن اچ آہدے، پڑھدا ویندے، پڑھدا ویندے، ݙیہدا ویندے، غور کریندا ویندے، ساریاں چیزاں پچھلیاں یاد آندیاں ویندین۔ ووضع الکتاب فتری المجرمین مشفقین مما فیہ ویقولون یا ویلتنا۔ او اللہ سوہݨیا، اے تاں ایویں لڳدے جو لا یغادر صغیرۃ ولا کبیرۃ الا احصاہا ووجدوا ما عملوا حاضرا ولا یظلم ربک احدا۔ ایویں لڳدے جیویں چھوٹا کم ہی نہ چھوڑیا ہووے، وݙا کم ہی نہ چھوڑیا ہووے، ساری کتاب تیار تھئی ہوئی ہے۔ اللہ میں من ڳیاں، جیویں جیویں، جیویں جیویں، جیویں جیویں میں اٹھدا ہم، ٻہندا ہم، جیویں جیویں میݙیاں شناختاں ہن، ساریاں کجھ کتاب وچ موجود ہن۔ ایں تاں کشے نہیں چھوڑی، نہ ݙینہہ چھوڑیس، نہ رات چھوڑیس، نہ مذاق چھوڑیس، نہ حقیقت چھوڑیس، نہ خوشی چھوڑیس، نہ غمی چھوڑیس۔ اللہ فرمیندے ہݨ من جو ولا یظلم ربک احدا۔ تیݙے نال رب زیادتی نہیں کیتی، من۔ آہدے اللہ من ڳیا۔ اتھاں تے ہر شے سامݨے۔ نامہ اعمال تے آ کے کجھ چیتا جا تے آئس۔ ہݨ سر سٹی کھڑے تلے، اے تے ہر شے لکھی پئی ہے۔ انکار کر ہی نہیں سڳدا۔ اپݨی زندگی آئی ہوندی۔ کیونکہ اتھاں منیسی کیوں؟ کجھ لکھدن محدثین، مفسرین، بھئی اتھاں کجھ اونجھاں چنڳایاں وی یاد ہوسن۔ چنڳایاں وی تے لکھیاں پیاں ہوسن نا۔ آکھسی اللہ جیا جیا میں اے کم کیتا۔ تے جیڑھے ویلے ڳالھ آسی گناہ دی، اتھاں تاں آپے منݨا پوسی۔ جیڑھی کتاب دی چنڳائی منیسی، اوں کتاب دی برائی وی، ٻولیندے نہیں وے، منیسی کہ نہ منیسی؟ جیویں او میکوں ہک بندے حال ݙتا بھئی ہک بندے دا کھاتا ہا دکان تے، تے او مہینے دے مہینے حساب کرݨ ونڄے ہا، تے او ولا آکھیا، ہاں بھئی ݙس کیا ݙیوݨے؟ او آکھیا، لکھیا پئے ماچس دی ڈبی۔ او آکھیا، میں ضرور، میݙا پیو ݙیوے۔ ٻیا حکم۔ وت او آکھیا بھئی سگریٹ لکھی پئی، میں ضرور ݙیساں۔ او ݙو ترے سودے دے بعد آکھیا بھئی 2 کلو کھنڈ لکھی پئی ہے۔ آہدا نہ، حاجی بھرا اتھاں بھلیں، کھنڈ نہ۔ یعنی چھوٹی موٹی چیز میݙا پیو ݙیویسے، جے ذرا تھوڑا چوکھی چیز، نہ نہ، حاجی بھرا اتھاں بھلیں۔ او آکھیا، او کلو گھیو دا لکھیا پئے، نہ نہ، حاجی بھرا بھلیں۔ اتھاں تے اے ڳالھ کائنی بھئی مٹھا بندہ کھادی آوے تے کوڑا پھو پھو کیتی آوے، ایں کائنی۔ نیکی جیڑھے رجسٹر دی منیسی، اوں رجسٹر دی برائی منیسی، یا نیکی دا انکار کریسی۔ نیکی دا انکار کریندے بچدی کسے نہیں سی، پچھے منی کھڑے، سر سٹی کھڑے۔ اللہ دی بارگاہ اچ بندہ پیش تھیسی، اوندا پہلا گواہ بندے دی زمین ہے، تے ݙوجھا گواہ فرشتے ہن، تے تریجھا گواہ نامہ اعمال تے کتاب زیست، جیڑھی بندے دی کتاب تیار پئی تھیندی ہے۔ اے ہݨ ترائے گواہیں دے بعد اللہ تعالیٰ نے قرآن کریم اچ فرمائے، میں ٻئے گواہ وی پیش کریساں۔ میرے نبی پاک دی حدیث وی ہے، تاکہ بندہ مطمئن تھی ونڄے جو واقعتاً رجسٹر اچ جیڑھا کجھ لکھیا ہویا ہے، رجسٹر اچ جیڑھا کجھ لکھیا ہویا ہے، اوندی تصدیق واسطے اللہ ٻئے گواہ پیش کریسی۔ اللہ پاک نے حکم ݙیوݨے، ݙینہہ کوں تے رات کوں، وقت کوں، وقت آویسی اللہ دی بارگاہ اچ، ݙینہہ آویسی اللہ دی بارگاہ اچ، رات آویسی۔ تساں آہدے ہو رات الیندی کائنی، رات ݙیہدی کائنی۔ تساں آہدے ہو ݙینہہ الیندا کائنی، ݙینہہ ݙیہدا کائنی۔ تساں آہدے ہو ݙینہہ ہے بھلا کون ݙیہدا پئے، رات ہے بھلا کون ݙیہدا پئے۔ اللہ تعالیٰ نے ݙینہہ کوں پیش کر ݙیوݨے تے رات کوں پیش کر ݙیوݨے۔ امام کائنات نبی کریم علیہ السلام دی حدیث ہے، ہر روز سویرے سویرے جیڑھے ویلے سورج طلوع تھیوے، اے ݙینہہ جیڑھا ہے ابن آدم کوں آواز ݙیندے، یا ابن آدم، اوئے آدم دا پترا، اعمل فی خیرا انا خلق جدید۔ جیڑھا کل ݙینہہ گزریا ہا، او ٻیا، اڄ جیڑھا ݙینہہ ہے، اے ٻیا ہے۔ کل والا ݙینہہ وی تیݙا گواہ ہوسی، اڄ والا ݙینہہ وی تیݙا گواہ ہوسی۔ میں نویں مخلوق ہاں، میݙے وچ چنڳے کم کر، اشہد لک خیرا، تاکہ تیݙے حق وچ چنڳی گواہی ݙے سڳاں۔ رات جیڑھے ویلے شروع ہوندی ہے، مغرب دے بعد، ہر رات ابن آدم کوں آواز ݙیندی ہے، اوئے سردارا، اوئے نوابا، انا خلق جدید، میں نویں رات ہاں، کل والی رات ٻی ہئی، اڄ والی رات ٻی ہاں، تے جیڑھی کل آسی او ٻی ہوسی۔ اعمل فی خیرا، میݙے وچ چنڳے کم کر، اشہد لک خیرا، تیݙے حق وچ گواہی وی چنڳی ݙیساں۔ رات دی تاریکی اچ جیڑھا کجھ کریندا رہ ڳیا ہا، سارا کجھ رات ݙسیندی کھڑی ہوسی۔ ݙینہہ دے اجالے وچ جیڑھا کجھ کریندا ہا، اے ݙینہہ گواہی ݙیندا کھڑا ہوسی۔ فرشتے گواہی ݙیندے کھڑے ہن، زمین گواہی ݙیندی کھڑی ہئی، نامہ اعمال گواہی کھڑا ݙیندا، ݙینہہ گواہی کھڑا ݙیندے، رات گواہی کھڑی ݙیندی ہے، وقت گواہی کھڑا ݙیندے، زمانہ گواہی کھڑا ݙیندے، مہینے گواہی کھڑے ݙیندن، ہفتے گواہی پئے ݙیندن، اے ݙینہوار گواہی پئے ݙیندن۔ اے سارا جیڑھا وقت اللہ نے ایکوں ݙتا، او سارا وقت اللہ دی بارگاہ اچ پیش تھیا کھڑے۔ اے اللہ، ایں میکوں برباد کر ݙتا، میݙی پرواہ نہ کیتی ہس، میݙی فکر نہ کریندا، میکوں ضائع کر ݙتا ہس۔ آخرت بݨاوݨ واسطے تیں میکوں ایندے بھیجا تاکہ میݙی قدر کر کے اپݨی آخرت بݨا سڳے، لیکن ایندی حالت ہے کہ ایں میکوں ضائع کیتے۔ اللہ فرمیندے، زمین وی گواہ ہے، فرشتے وی گواہ ہن، نامہ اعمال وی گواہ ہے، تے جیڑھا وقت ݙتے می، اے وقت وی تہاݙا گواہ بݨیا کھڑا ہوسی۔ وقت دی قدر کرݨ عظیم لوگیں دا شیوہ ہے۔ جیڑھے لوگ کامیاب ہن نا، انہیں اپݨے وقت کوں تقسیم کیتا ہوئے۔ سویرے اٹھݨے، نماز پڑھݨی، نماز دے بعد اتی منٹ تلاوت، تلاوت توں بعد اتی منٹ واک، واک توں بعد اتی منٹ ناشتہ۔ انہیں شیڈول بݨائے ہوئے۔ ناشتے توں بعد اتی منٹ میں ٻالیں کوں سکول چھوڑݨے، انہیں توں بعد میں ول تیاری کرݨی ہے اتی منٹ، ول میں اپݨی ڈیوٹی تے ونڄݨے، ول میں ظہر پڑھݨی ہے، ول ڈیوٹی، ول میں عصر پڑھݨی ہے، ول ڈیوٹی توں بعد گھر ولݨے، ول گھر دے کھاݨے پیݨے دیاں چیزاں گھنݨیاں ایں ٹائم which, ول تھوڑا جیہاں سیر و تفریح کرݨی ہے، ول مغرب پڑھݨی ہے، مغرب دے بعد ولا میں گھر ٻالیں ٻچیں دے نال ٻہݨے، انہاں دی خبر گیری، انہاں کے سٹڈی کراوݨی ہے، ول عشاء تھی ویسی، عشاء پڑھ کے ول سمݨے۔ کیویں غیبت the time ملے، کیویں چغلی the time ملے، کیویں تاش the time ملے۔ انہیں زندگی اپݨی مرتب کیتی ہوئی ہے۔ ہک ہک منٹ دی قدر کریندن، اور جیڑھا وقت دی قدر کرے، وقت ایسے بندے دی بے قدری نہیں تھیوݨ ݙیندا۔ یاد رکھے، کتھائیں اگر میں شرمندہ تھیا کھڑاں تاں سمجھیں میں وقت دی قدر نہیں کیتی، وقت نے میکوں شرمندہ کروائے، ورنہ وقت نال ہووے۔ بعض دفعہ ایسا آہدن نا، وقت وقت دی ڳالھ ہے، کہیں ویلے بندے کوں عزت ہوندی ہے، کہیں ویلے شرمندگی۔ ڳالھ جو کروں کیا آہدن مولوی صاحب، وقت وقت دی ڳالھ ہے۔ وقت وقت دی ڳالھ دا ایہو مطلب ہے۔ ایندا مطلب ہے تیکوں عزت جیڑھی ملی ہے، او وی تیݙے وقت دی وجہ توں ملی ہے۔ اور اگر تیکوں شرمندگی ݙیکھݨی پئے ڳئی ہے، او وی تیݙے وقت دی وجہ توں ݙیکھݨی پئے ڳئی۔ وقت دی قدر کرو۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ فرمائے، میں نمازاں وقت تے مقرر کر ݙتن۔ ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا۔ اے وقت ہے، سحری ایں ٹائم کرݨی ہے، ایں ٹائم کنے اتے ویسو کوئی سحری نہیں، افطاری ایں ٹائم کرݨی ہے، ایں ٹائم کے پہلے کریسو کوئی افطاری نہیں، نماز ظہر ایں ٹائم پڑھݨی ہے۔ وقت دی اہمیت نہ ہوندی، اللہ ونڈ نہ بݨاوے ہا۔ حج ہر ویلے نہیں تھی سڳدا، ذوالحج اچ ہی تھیسی۔ روزہ ہر ویلے فرضی نہیں رکھی سڳدا، رمضان اچ ہی رکھیسی۔ وقت دی قدر کرو۔ اے تہاݙی 50 سال عمر ہے، 60 سال ہے، ایں کنے 1 منٹ اتے کری، ایہو وقت آوی، خلاص۔ وقت گواہی ݙیسی۔ زمین گواہ ہے، یاد کریں نا جلو، فرشتے گواہ ہن، تے نامہ اعمال گواہ ہے۔ سمجھ آ ڳئی ہے؟ تے نمبر 4، وقت گواہ ہے۔ ہݨ وقت وی گواہ ہے، بندہ کھڑے، حشر تھیا کھڑے ایندا، ہر شے سامݨے آندی کھڑی ہے، وقت وی گواہی ݙیندا کھڑے۔ اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے، ہݨ ٻئے گواہ آ ڳئے نی، زمین، فرشتے، نامہ اعمال، وقت، چار، پنجویں چیز۔ اللہ تعالیٰ فرمیندے، اساں کیا کرݨے؟ ایویں الیندا کھڑا، ایویں الیندا کھڑا ہئی، اساں ایندی زبان تے تالے مار ݙتن، اساں ایندی زبان بند کر ݙتی ہے۔ اساں کیا کیتے سے؟ یا اللہ کیا کیتا ہی؟ اللہ فرمیندے، زبان ایندی تے مہر لا ݙتی سے، منہ ایندا بند کر ݙتے سے۔ جیڑھے ویلے منہ بند تھی ڳئے، بڑبڑاوݨ بند تھی ڳئے، الا ٻول ایندا بند تھی ڳئے، ول کیا کیتے سے؟ ول اساں ایندے ہتھیں کوں زبان ݙے ݙتی ہے، اساں ایندے پیریں کوں زبان ݙے ݙتی ہے۔ اے ساݙی مرضی ہئی۔ اگر ایندے منہ اچ تے ݙو ہونٹیں دے درمیان زبان رکھ سڳدے ہیں، تے ایندے ہتھیں تے وی زبان رکھ سڳدے ہیں۔ اساں ایندے منہ اچ زبان رکھ سڳدے ہیں، او وی زبان اساں رکھی ہے۔ اساں ایندے پیریں تے وی زبان رکھ سڳدے ہیں۔ اللہ دے، الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ ہتھ ٻول پئن، تکلمنا، کلم۔ کجھ لوگ عربی ڄاݨدے ہوسو، بلکہ سارے ہی۔ کلم، تکلم، تکلمنا ایدیہم۔ ہتھ الیندے پئن۔ اللہ نامہ اعمال ٹھیک کھڑا ݙے، ݙینہہ وی ٹھیک کھڑا ݙے، رات وی ٹھیک کھڑی آہدی ہے، فرشتے وی ٹھیک آہدے کھڑن۔ سارا کجھ ٹھیک چلدا پئے۔ جے اڄاں وی نہیں منیندا حضرت، ول کیا ہے؟ اساں گواہی ݙیندے ہیں، ساݙے ذریعے یتیمیں تے ظلم کیتی رہندا، ساݙے ذریعے اے بے غیرتیاں کیتی رہندا، ساݙے ذریعے چوریاں کیتی رہندا ہئی، ساکوں ڈکیٹی تے استعمال کریندا، ساکوں اے مارݨ کٹݨ تے استعمال کریندا، ساݙے ذریعے زیادتیاں کریندا۔ اللہ فرمیسی، ہتھیں نال اے جیڑھا جیڑھا کجھ کر کے آئے، جیکوں جیکوں تکلیف ݙے کے آئے، چاٹاں مار کے آئے، اے کہیں کوں اذیت ݙے کے آئے، چوریاں کر کے آئے، ہتھ دے ذریعے کہیں دا نقصان کر کے آئے، ہے۔ اللہ فرمیندے، وتکلمنا ایدیہم، اے سارے ہتھ بندیاں دے گواہی ݙیندے کھڑے ہوسن تے آہدے کھڑے ہوسن، اللہ واقعتاً ٹھیک ہے ڳالھ، ساکوں اے برائی تے استعمال کریندا، ساݙے ذریعے شراباں بݨیندا، ساݙے ذریعے نشے کریندا، ساݙے ذریعے ظلم کریندا۔ اللہ فرمیسی، جیڑھے ویلے ہتھ چپ کریسن، وتشہد ارجلہم، پیر الاوݨ پئے ویسن، انہاں پیریں دے ذریعے جیویں جیویں چل کے ویندا ہا، رات دے سفر کریندا، انہیں پیریں دے ذریعے جیویں جیویں اپݨیاں ٹوراں بݨیندا۔ اللہ فرمیندے، پیر گواہی کھڑے ݙیندے ہوسن، یا اللہ کیڑھی شے دی؟ اللہ فرمیندے، بما کانوا یکسبون، جیڑھا کجھ زندگی اچ کر کے آئے، ہتھ وی گواہی کھڑے ݙیندن تے پیر وی گواہی کھڑے ݙیندن۔ کوئی رعایت نہیں۔ زمین گواہ، فرشتے گواہ، نامہ اعمال گواہ، تے ݙینہہ تے رات تے وقت گواہ، تے ہتھ پیر گواہ۔ ہݨ انہیں کوں بندہ کیویں چپ ݙیواوے؟ اے سݨی ودے ہو تساں، قرآن اچ ہک آیت ہے، میݙو ݙیکھو ہاں، یوم یعض الظالم علی یدیہ۔ سݨی ودے ہو؟ یوم یعض الظالم، یعض دا معنی ہوندے کٹݨا، چک پاوݨا، کٹݨا۔ ظالم قیامت آلے ݙینہہ اپݨے ہتھیں کوں کٹیسی۔ کیوں؟ اوئے توں کیوں کھڑا الیندائیں؟ تیکوں شرم نہیں آندی؟ توں کیوں کھڑا الیندائیں؟ اپݨے ہتھیں کوں چک پیسی۔ تکلمنا ایدیہم دی سزا ہے۔ تکلمنا، انہیں ہتھیں الائے، تے اے کیا کھڑا کریندے؟ اے یعض الظالم علی یدیہ، ہتھیں کوں چک کھڑا پیندے۔ وے توں تے حیا کر، توں تے میݙے جسم دا حصہ ہے، میݙے جسم دا۔ او نبی کریم علیہ السلام دے صحابی دی طبیعت دا مسئلہ بݨیا تے انہیں لت کٹ گھدی۔ لت جلے کٹی تے ایویں لت ول ݙکھائی حکیمیں، تے لت کوں ایویں سامݨے کر کے رو کے آہدن، اے لت، قیامت آلے ݙینہہ توں گواہی ݙیویں، میں قسم چا کے آہداں، جݙاں دا میں شعور اچ آیاں، زندگی اچ کݙہیں تیݙے ذریعے چل کے میں اللہ دی نافرمانی نہیں کیتی۔ ایندا مطلب ہے لت گواہی ݙیسی، پیر گواہی، نہ تے اللہ دا ولی اے پیر دو لت دو مخاطب تھی کے نہ آکھیا۔ آکھݨ دا مطلب ایہو ہے کہ توں گواہی ݙیویں، میں تیݙے ذریعے کݙہیں چل کے اللہ دی نافرمانی نہیں کیتی۔ گواہی تھیندی کھڑی ہے۔ ہتھ گواہی کھڑے ݙیندن، کیا بݨسی ساݙا؟ سارے گواہ، سارے گھرو، گواہ گھرو۔ تے سارے اللہ کرے حق اچ ٻولن، حق اچ ٻولن تے چنڳی ڳالھ ہے، مبارک ہووے۔ جے خلاف ٻولیسن تے اپݨی طبیعت ݙیکھ گھنو۔ زمین گواہ ہے، فرشتے گواہ ہن، نامہ اعمال گواہ ہے، ݙینہہ تے رات گواہ ہن، تے ہتھ تے پیر گواہ ہن۔ اے سارے گواہ کٹھے تھئے کھڑے ہن، تے روندا کھڑا ہئی۔ ہݨ قریب ہا کہ اللہ تعالیٰ ایندے حق اچ کوئی فیصلہ کرے، تے اچانک اللہ سوہݨا اپݨے عرش تے مستوی ہے، اے بندہ آیا کھڑے، حساب چلدا پئے، کافی دیر دا گواہ چلدے پئن۔ عدالت اللہ دی بڑی اوکھی ہونی ہے، ہک ہک شے دا حساب ݙیوݨے۔ اللہ تبارک و تعالیٰ ایویں اپݨے عرش تے مستوی ہوسن، اچانک ایویں بندے دی دھاڑ دھاڑ شروع تھیسی۔ اے وݙا گروہ تے جتھا بݨ کے اللہ دی بارگاہ اچ آسی، لین لڳ ویسن۔ فرشتے آکھسن، اللہ سوہݨیا، اے بندے تیرے نال ڳالھ کرݨا چاہندن، تے ایندے بارے جیندا مقدمہ چلدا پئے، ایندے بارے جیندا کیس چلدا پئے، ایندے بارے جیندے حساب چلدا پئے۔ اللہ فرمیسی، ٻولو، انہیں کوں آکھو، کیا آکھݨ چاہندے ہو؟ پہلے پہلے بندہ آکھݨ لڳ ڳئے، اللہ، ہݨ ساکوں پتہ لڳے جو اے تیݙے حساب کتاب دی وکڑ اچ آیا پئے۔ اللہ، اساں تیݙو ٹر آئے ہیں، میدان قیامت تے ساکوں یقین آ، ساکوں تیݙے انصاف تے یقین آ۔ اے بندہ جیندا حساب شروع تھیندا پئے، ایں کنے پچھو تاں سہی، لم ضربنی، میکوں ماریا کیوں ہس؟ پچھو اینکوں۔ اچھا ٹھیک ہے، کوئی ٻی ڳالھ کائنا سی، ہک پاسے تھی۔ ݙوجھا توں آ، اللہ، ایں کنے پچھو، لم ظلمنی، میݙے اتے ظلم کیتا ہس۔ ظلم، ہݨ ظلم دی اگر میں تشریح شروع کر ݙیواں، ایہو ہکو ظلم ہی رہسی۔ ظلم کیتا ہسی میݙے نال۔ اچھا ٹھیک ہے، اڳلی ڳالھ کیا چاہیدا ہے؟ انصاف چاہیدا ہے۔ اساں ہر شے بھوڳی آئی تاکہ آپے قیامت آسی ݙٹھا ویسی۔ پچھو ایندے کنے۔ سارے آ ڳئے۔ اتھاں اگر میں آکھاں تے آکھݨا تے ہے میں، اے تے میں آکھݨا ہے بھاویں کوہ سٹو، دھی وی آسی کہ نہ آسی؟ تہاݙیاں تے نہ آسن، کیونکہ او تہاݙیاں تے ماشاءاللہ حق گھدی ٻیٹھن۔ لیکن دھی آسی۔ اللہ دی قسم چا کے آہداں، میں مرکز فردوس دے منبر تے کھڑاں، کوئی ایسی وستی، علاقہ، جلسہ نہیں جتھاں اساں ویندے ہووں تے ایں انداز دی ساݙے ذمے کوئی شکایت نہ لڳدی ہووے۔ مولوی صاحب، اے ضرور آکھا ہے کہ ساݙا حق نہیں ملدا۔ میکوں ہک ݙینہوار ٻڈھڑی ملی ہے، اوں آکھیا، مولوی صاحب، تیݙے اتے قرض ہے، کوئی تقریر اپݨی ایسی نہ کریں جیندے اچ دھی بھیݨ دے حق نہ ݙسیں۔ کیا صورت حال ہے؟ اے ہݨ میں تونسے ڳیا، ہک میکوں دوست آہدے، ساݙے ابے ست مرلے دا گھر ہا، او اساں ترائے بھراواں اچ تقسیم کر ݙتے، بھیݨیں ساکوں آپے ݙے ݙتا۔ میں کہیا، ابا کتھاں ہے؟ ابا انہاں کے جیندا ہے۔ ابا جی، میں کنے کوں ہتھ لایا، ابا جیندا ہے۔ جیندیاں ست مرلے پتریں کوں ناویں کر ݙتن سی۔ ہݨ ایں ابے کے کوئی بندہ پچھے بھئی تیں کیوں ݙتے؟ میں پچھے اوندے کے، میں کہ تیں کیوں ݙتے؟ اوں آکھیا سی، میں ایں واسطے ݙتے، انہاں دا حصہ بݨدا ہا۔ میں کہ بزرگا، انہاں دا حصہ اوں ویلے بݨے ہا جیڑھے ویلے توں فوت تھی ونڄے ہا۔ جیندے تے حصہ بݨ ہی نہیں سڳدا اولاد دا۔ یاد رکھائے، اپݨی شریعت تے، اپݨی عدالت تے اپݨے فیصلے نہ کرائے، ورنہ قیامت آلی اے سارے لین لا کے کھڑے ہوسن۔ کیا جواب ݙیسو اتھاں؟ اللہ آکھسی، چلو کھڑ، دھی آ ڳئی ہے، بھیݨ آ ڳئی ہے، سارے آ ڳئے، ساݙا حق نہیں ملدا۔ توں جیندیاں کہیں کوں کجھ نہ ݙے، کجھ وی نہ ݙے۔ ٻالیں تے خرچ کیتی رکھ برابر دا، ہدیہ ݙے برابر ݙے، 10 روپے ݙیندا پئیں ساریں کوں ݙے، دھیریں کوں وی پتریں کوں وی۔ جے تئیں جیندا ہئیں اولاد دا حق بݨدا ہی نہیں، حصہ بݨدا ہی نہیں۔ اوویں توں انہیں ساریاں تے خرچ کر ݙے، تیݙے کولوں پچھݨ والا کوئی نہیں۔ ہاں، توں فوت تھی ویسیں، اولاد تیݙی، تیݙی جائیداد اچ حقدار اوں ویلے بݨسی جیلے توں قبر اچ پڄ ویسیں۔ جیندیاں تے بݨ ہی نہیں سڳدی، بھاویں ساری زندگی اپݨی جائیداد توں کھا ہی ونڄے۔ جیڑھے ویلے توں مرسیں، اوں ویلے جیڑھی کسے بچی پئی ہوسی، اولاد اچ تقسیم تھیسی، پہلے نہیں تھی سڳدا۔ آہدے مولوی صاحب، تیکوں کیا پتہ ہے، توں ہی بس ایویں رپھڑ گھتی رہویں۔ سارے اپݨے حالات ہن۔ اللہ تعالیٰ نے نبی کریم علیہ السلام دے ذریعے ݙسائے، دھیریں آ ڳئن، بھیݨیں آ ڳئن۔ آپ نے فرمایا، صحابہ ڄاݨدے ہو؟ جی اللہ دے نبی، کیکوں؟ آپ نے فرمایا، مفلس بندہ ڄاݨدے ہو؟ اللہ دے نبی، کیڑھا مفلس ہے؟ آپ نے فرمایا، مفلس کیکوں آہدن؟ انہیں کہ او غریب کوں آہدن جیندے کے درہم نہ ہوون، جیندے کے دینار نہ ہوون، جیڑھا تازیاں نہ ہووے۔ امام کائنات نے فرمایا، نہیں، نہیں، میݙی امت دا مفلس او بندہ ہے جیڑھا بندہ قیامت آلے ݙینہہ نماز چاتی ودا ہوسی، زکوٰۃ چاتی ودا ہوسی، روزے چاتی ودا ہوسی، حج چاتی ودا ہوسی، تہجداں چاتی ودا ہوسی، لیکن چا کے آیا کھڑا ہوسی تے ول سب شے کھسوائی کھڑا ہوسی۔ اے میݙی امت دا مفلس ہے۔ نمازاں وی ہن، ایندے نامہ اعمال اچ روزے وی ہن، ایندے نامہ اعمال اچ حج وی ہے، ایندے نامہ اعمال اچ زکوٰۃ وی ہے۔ سارے رشتے دار آئے کھڑن جنہاں دا تراما تپائی رہندا، سارے ہمسائے آئے کھڑن جنہاں دی رت پیتی رہندا، ساری اولاد آئی کھڑی ہے جنہاں دے حق کھادی رہندا، ساریاں دھیریں بھیݨیں آیاں کھڑین جنہاں دے حق ہڑپی رہندا، ساریاں لائناں لائی کھڑین تے شکایت لیاں کھڑین۔ میرے نبی فرمایا، اللہ فرمیسی، ہک پاسے ہو ونڄو۔ جیڑھے ویلے تعداد مک ویسی، اللہ فرمیسی، فرشتیو، ایویں کرو، ایندے نامہ اعمال اچ ایندیاں زکوٰتاں، ایندیاں نمازاں، ایندے روزے، ایندے حج، ایندیاں خیراتاں، ایندیاں دیگاں، ایندے صدقے چا چا کے جیڑھے رشتے دار ایندے مدعی ہن، انہاں دے نامہ اعمال اچ پیندے ونڄو۔ حج تے کتنا خرچہ ہے؟ اڄ کل تاں تقریباً 15-20 لکھ دا خرچہ۔ تے حاجی 15-20 لکھ لا کے آپ اتھاں درک بھڄ کر کے جو آسی، حج چا ٻئے ویسن۔ روزے دا کتنا ثواب ہے؟ سارا ݙینہہ بکھا تسا رہݨا تاں روزے دا ثواب چا ٻئے ویسن۔ جنہیں کوں ستائی رہ ڳئے، جنہیں کوں ݙنگی رہ ڳئے، جنہیں کوں کھادی رہ ڳئے۔ پہلے تاں بھیݨ کوں ݙتی کسے نہیں سی، جے اوں ڈھیر کیس میس دی دھمکی ݙتی ہے، وت اوکوں آکھی تھی، آ چلو تاں کچھ ݙینا۔ او زمین جیڑھی رادھڑ نہیں، اے تیݙی ہے۔ جے ڈھیر ولا توں ٹر ٹر کریسیں وت، چلو ٹھیک ہے، چلو کشے نہ آوݨ کے تاں ملدی پئی۔ یعنی زیادتی، یتیمیں نال، غریبیں نال، رشتہ داریں نال، پاند کھڑا ݙیندے تے حساب کھڑا ݙیندے۔ سب شے دا حساب کھڑا ݙیندے۔ حضرت، جیویں دل آہدی وے کرو، اوسن قبراں تاں پوسن خبراں۔ اے اللہ دا شکر ہے جو اللہ نے قیامت دا ݙینہہ لائے۔ تاکہ تہاݙی ساݙی ساریاں دی اصلیت سمجھ آوے۔ جے قیامت دا ݙینہہ نہ ہوندا، میں تہاکوں کھا ڳیا ہوواں، تساں میکوں کھا ڳئے ہوو۔ اے اللہ نے محشر دا ݙینہہ لائے، جیڑھا تیکوں میکوں بچائی پئے، امید ݙیوائی پئے۔ پاؤ نیکیاں انہیں دے نامۂ اعمال اچ۔ فرشتے تھوڑی دیر دے بعد آکھسن، اللہ، نیکیاں مک ڳئن، تے ول اللہ مدعی بچے پئن۔ اللہ آکھسی، ہݨ جیڑھے مدعی بچے پئن، انہاں دے نامۂ اعمال کوں چیک کرو، انہاں دے نامۂ اعمال اچ جیڑھے گناہ لکھے پئن، او چا کے انہیں دے کھاتے اچ پاؤ۔ نیکیاں چو ڳئن، گناہ وی آ ڳئن منھے آلے۔ اے جوان آکڑ خاں بݨدا ہا، ظالم بݨدا ہا، زیادتیاں کریندا ہا۔ اے آہدا میݙے جیہاں ہے کوئی کائنا۔ پیار محبت آلی ڳالھ کائنا ہئی، خرچ کائنا کریندا، نرمی کائنا ہئی، حشر تھیا پئے۔ اللہ تعالیٰ فرمیندے، اے ول گواہ سارے، آخر کار ایکوں پکڑ کے جہنم اچ سٹ ݙتا ویسی۔ حضرات، ہر شے گواہی ݙیسی۔ ہݨ جیڑھی میں آخری ڳالھ کرݨا چاہنداں، ایݙے ݙیکھو ذرا، روزہ گواہی ݙیسی۔ کیا آکھیا میں؟ روزہ۔ تے قرآن وی کیا کریسی؟ الصیام والقرآن یشفعان للعبد یوم، اے وی گواہ ہن۔ اے ہݨ تہاݙی مرضی، ایں گواہ کوں اپݨے حق اچ گواہی ݙیواؤ یا خلاف۔ اگر روزے ساݙے حق اچ گواہی چا ݙتی تے اللہ تعالیٰ حدیث اچ آندے فرمیسی، فرشتیو، روزے دی گواہی قبول ہے تے اے ادھی سفارش ایندی قبول ہے۔ وت قرآن الیسی، اللہ آکھسی، چلو ادھی سفارش قرآن دی قبول ہے، اے انہاں دا احترام کریندا ہا، میں ایکوں معاف کر ݙتے، چلو ایکوں جنت دا وارث بݨا ݙے۔ روزہ، قرآن گواہی۔ آخری بات ہے میرا بھرا، ہݨ جیڑھی ڳالھ کرݨ لڳاں، شاید میکوں اتنی طاقت نہ تھیوے کہ میں ٻولاں، تساں تے جرات رکھو ذرا۔ حدیث اچ آندے، قرآن اچ آندے، خود اللہ آپ گواہی ݙیسی۔ آپ، وکفیٰ باللہ شہیدا۔ زمین دی گواہی دے بعد، فرشتیاں دی گواہی دے بعد، نامۂ اعمال دی گواہی دے بعد، ݙینہہ رات دی گواہی دے بعد، اے سارے رشتہ داریں دی اور اے ہتھ تے پیر دی گواہی دے بعد، رشتہ داریں دی گواہی دے بعد، روزے قرآن دی گواہی دے بعد، وکفیٰ باللہ شہیدا۔ قرآن مجید اچ ہک اے سورۃ النساء اچ، وجئنا بک علیٰ ہؤلاء شہیدا۔ اے میرے سوہݨے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اساں تہاکوں وی تہاݙی امت تے گواہ پیش کریسوں۔ میرے نبی جیلے حضرت عبداللہ رضی اللہ عنہ کوں فرمایا نے، یار میکوں تلاوت تاں سݨا۔ انہیں سورۃ النساء پڑھی تے جیلے ایں آیت تے آئے، فکیف اذا جئنا من کل امۃ شہید وبک علیٰ ہؤلاء شہیدا، کیا منظر ہوسی جݙاں اساں ہر امت تے اوندے نبی کوں گواہ کھڑا کریسوں۔ تے کیا منظر ہوسی میرے نبی جݙاں اساں تہاکوں تہاݙی امت تے گواہ کھڑا کریسوں۔ حدیث اچ آندے میرے نبی پاک اتنا رنے، اتنا رنے، اتنا رنے۔ حضرت عبداللہ کوں آکھے نے، حسبک یا عبداللہ، عبداللہ بس کر یار، بس کر، میرا دل پھٹدے کہ میں اپݨی امت دا گواہ پیش تھیا کھڑا ہوساں تے گواہی کیویں ݙیساں؟ میں کیویں آکھاں کہ میری امت کوں جہنم اچ سٹو؟ میں کیویں آکھساں کہ اللہ میری امت کوں جنت اچ پا؟ اے تے اپݨی مرضی کر کے آئی کھڑی ہوسی۔ میݙے واسطے بڑا مسئلہ ہے۔ نبی گواہ ہوسی تے اللہ آہدے میں ہی گواہی ݙیساں۔ میں آکھساں، او چپ کر، نامہ اعمال تے اگر شک ہیوی، فرشتیاں تے اگر شک ہیوی، وقت تے اگر شک ہیوی، ہتھ پیر تے اگر شک ہیوی، رشتہ داریں تے اگر شک ہیوی، میں اللہ گواہی ݙینا، اے جیڑھا کجھ لکھیا پئے سارا سچ لکھیا پئے۔ تیں جینجھی زندگی گزاری ہے، او میں اللہ پاک دے اکھیں دے سامݨے گزری ہے۔ میں اللہ تیکوں ݙیہدا پیاں، میݙے کیتے نہ لک سڳدا ہویں۔ قناتاں توڑے ݙتیاں نی، میݙے کیتے نہ لک سڳدا ہویں۔ وہو یدرک الابصار۔ میں تاں ساریاں اکھیں اپݨی اکھ دے وچ گم کر ݙینا۔ دنیا کائنات ساری میݙے اکھیں دے سامݨے۔ میں گواہی ݙینا کہ جیڑھا کجھ ٹھیک ہے، جیڑھا کجھ تھیندا پئے، ٹھیک تھیندا پئے۔ بھائیو، اے رمضان گواہی ݙیسی، اے روزہ گواہی ݙیسی۔ چوکھیاں ݙیہاڑاں بچائی پئیو، ایکوں گواہ بݨاؤ اپݨے حق اچ۔ اے 5، 7، 8، 10 ݙیہاڑیں دی خدمت کرو، تراویح، قیام، ہݨ لیلۃ القدر اڄ کولو، قرآن کثرت نال پڑھو، اللہ کوں مناؤ، راضی کرو۔ میں ہک ڳالھ ݙساں تہاکوں، اڄ دے ݙیہاڑیں اچ تے باقی ݙیہاڑیں دا فرق ݙساں۔ اڄ دے ݙیہاڑیں اچ اللہ ساکوں ترلا کریندا پئے جو آؤ تے میں تہاکوں مناواں، تے اڄ دے بعد ساکوں ترلا کرݨا پوسی۔ فرق اتنا ہے۔ اڄ رمضان دے ݙیہاڑیں اچ اللہ ساکوں آہدا پئے، آؤ، آؤ، آؤ۔ اللہ سئیاں سارے گناہ ݙے، اوئے آؤ۔ اللہ سارے گناہ سمندر دی جھڳ کے، اللہ آہدے آ ونڄ۔ اللہ میں تاں دلدل اچ پھسیا پیاں۔ اللہ آہدے آ، میݙی رحمت وسیع ہے، ہک واری آ تاں سہی۔ میں اللہ تیݙے سارے گناہ معاف کر۔ شرک نہ کیتا ہووی تیں، مشرک نہ ہوویں تے دلوں معافی منگ کے آ، بھئی ولا نہ کریساں، آ، میں تیݙی انتظار اچ۔ حدیث اچ آندے، اللہ پہلے آسمان تے آ ویندے اور بندیاں کوں آوازاں ݙے کے سݙیندے، آؤ میں تہاکوں بخش ݙیواں۔ بھائیو، اڄ موقع ہی وے۔ اگر چاہندے ہو گواہ تہاݙے حق اچ ٻولن تے اڄ موقع ہی وے۔ اللہ توں دعا ہے، اللہ ساکوں اے سارے گواہ اپݨے حق اچ تیار کرݨ دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔